السلام علیکم۔ واجہ یونس واہگ ءِ کتاب تالیں جوز، گوستگیں بہ واجہ مبارک قاضی قصہ، ناکو ملا حاجی میر، ناکو ونت، ملا ونت، حاجی ونت، منتا میر۔ میر کپتہ سر گریب ملا غلام حسین۔ میر غلام حسین۔ شروع کریں انشاءاللہ۔ شروع کریں۔ اولی رند ءَ کہ من میر غلام حسین، میر غلام حسین۔ اولی رند ءَ کہ من میر غلام حسین ءَ، میر غلام حسین ءِ نام ءَ یک بلوچی ماہتاکے ءَ کہ دیست، یک بلوچی ماہتاکے کہ دیست، من دل ءَ گوشت کہ زاناں بانور دشتیاری گوہارزات انت، نہ، بانور دشتیاری گوہار انت۔ بانور دشتیاری ءِ، دشتیاری گوہار انت۔ نہ تہنا من، بلکہ عابد آسکانی ءُ جی آر ملا ءِ ہم میر غلام حسین ءِ باروا ہیال ہمیش بوتگ۔ جنین آدمے، بلے وہدے کہ من چہ مچ ءَ بندیگ ءِ اوپانی ہلاس کنگ ءَ بند یل اوپانی ہلاس کنگ ءَ پد یک روچے شال ءِ شنگجاہ، شال ءِ شنگجاہ شتاں، شتاں تہ غوث بخش صابر ءِ گور ءَ گوں دراجیں اسپیتیں شیروانی ءَ، شیروانی ءَ نزر ءِ چشمک ءَ یک رہتیں مردے نشتگ ات۔ نشتگ ات۔ من وتی دل ءَ گوشت، زاناں فٹبال ءِ لیبی انت۔ فٹبال ءِ لیبی، بلے صابر اے ہبر کہ اے میر غلام حسین انت، منی ہیالانی ماڑی تش تش بوت۔ چنا رندتر ءَ من ءَ کراچی ءَ، کراچی ءَ سما کپت کہ میر غلام حسین فٹبال ءِ نامداریں لیبی غلام عباس ءِ کستریں برات انت۔ بزاں یک حسابی اگاں بچاریت، گڑا منی ہبر دروگے نہ بوت۔ چیا کہ میر غلام حسین ءِ گوں فٹبال ءَ سیادی ہست۔ میر غلام حسین ءِ گوں فٹبال ءَ سیادی ہست۔ اشکنگ ءَ میر غلام حسین، اشکنگ ءَ میر غلام حسین ءَ فلسفہ ءُ اسلامیات ءَ ایم اے کرتگ، بلے شما حیران، حیران بیت کہ گندگ ءَ نہ میر غلام حسین ءِ گنسن فلسفہ، فلسفی نہ کہ ملائے۔ بلوچستان یونیورسٹی شال ءَ وانین ایت، بیش ءُ بروتاں بے موسم ءَ رون کتگیں گوشے زاناں ساحر ءِ ہجکیں امیتانی کشار انت۔ ساحر ءِ ہجکیں، ہجگیں امیتانی کشار انت۔ نرم ہبرے لبزان کمے دراج کش کنت۔ انچو سما کپیت کہ گوشے زاناں 30 سال انت کہ اے دنیا ءَ اتکگ۔ وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ زیات ہدوناک گندگ لگیت۔ پمیشکا ہر وہد ءَ دیستگیں کتاب الم ءَ دستی بوتگ۔ چنا کراچی ءَ من اولی رند ءَ انوگیں روچاں راہ رواجکاری گوں میر غلام حسین ءَ دچار کپتاں۔ کمے، کمے دیراں من راہ ءِ سرا گوں میر غلام حسین ءَ اوشتاتاں۔ بیچارگ ءِ دل ءَ ات کہ گوں من، گوں من ءَ چیزکے گپ ءُ رپ جنت۔ دو سے رند ءَ جیڑ ہم کت، بلے من میر غلام حسین ءَ را پہ یک ہبرے ہم موہ نہ دات۔ چیا کہ بربرے من ءَ جناں گرینت۔ من ءَ جناں گرینت، آ روچی ہمے جنانی بینگ ءِ گزا اتاں۔ لہتیں روچاں 53 ءَ مئے گند ءُ نند بوت، بلے انوں کہ من وتی چکاساں دزگٹاں، 53 رد آبند انت، رد آبند انت، پمیشکا لہتیں روچ انت کہ میر غلام حسین ءِ دپ نہ کپتگ۔ میر غلام حسین ءِ باروا دگہ شریں حالے شمارا دیاں، آ ایش انت کہ میر غلام حسین بلوچی ءِ کلیں ندکاراں چہ متاثر انت۔ میر غلام حسین بربرے کوئٹہ ءِ ریڈیو ٹیلیویژن ءَ اسلامی راہ ءُ راہبندانی بابت ءَ گوشتانک ہم دنت۔ میر غلام حسین مروچاں جہد ءَ انت کہ من ہم درساں متاثر بکناں، بلے دلکش نہ بنت۔ دلکش نہ بنت، جوانکار بوت کنت کہ من شمارا میر غلام حسین ءِ بابت ءَ گیش چیزے سہی کرت نہ کناں، بلے چوش زاناں کہ میر غلام حسین ءِ بابت ءَ بلوچانی مشہوریں جاگہ لیاری ءَ سیفی لین ءَ بانل دشتیاری ءِ ہمساہگ انت۔ بانل دشتیاری ءِ ہمساہگ انت، مروچاں چھٹیان گوازینگ ءَ اتکگ۔ اے ہبر نہ آئی وت پدر کت کنت، نہ کہ دگرے، نہ کہ دگرے گوں من اے باروا چیزے گوشت کنت۔ بلے منی دل ءَ گوشی، زاناں میر غلام حسین بلوچی کتابے چیزے الم ءَ نویسگ ءَ انت۔ اگہ من شمارا چوش بگوشاں کہ عابد آسکانی ءِ گورا مروچاں زیات مردم من بی نیایاں۔ پیشگال آسر ءَ کاینت، گوں شمارا الم باور بیت کہ منی گمان میر غلام حسین ءِ کتاب ءِ باروا راست انت۔ راست انت۔ منی خدا انت کہ منی ہم منی گمان راستے بہ بیت، چیا کہ اے پہ بلوچی نوکیں سوگاتے بیت۔ تنیگہ میر غلام حسین ءِ جند ہم نوک انت۔ رم ءُ لچہ ہر دو نویسیت۔ ہر دوئیں کہ میر غلام حسین ءِ لبزانکی ءِ ٹول ءِ تہا گال ءِ اترمال کنت، گال ءِ اترمال کنت، من گوں گال ءُ احوالاں وانوکانی بالاد ءَ وشنود کناں۔ تاکبند زمانہ بلوچی، 31 مارچ 1983، تاکدیم 17 تا 22۔ عبدالغفور بیورخاص، کون ملنگ۔ واجہ مبارک قاضی قصہ ہمدشی تمام بوت۔ منتواراں واجہ، باز باز منتواراں۔